ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتي مدبات فنقل إير ميديا كمي تحضروا نلوم عربي 12 تحساس زبلكو بقدام ما يتعوست مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سنة مك تال كبرى تقاطعتي بتي قدام ما ينريا قداس زعبامس نفلم بلتقنا كابزت فلالي هجرات علمن محبرسب علم زمت ازلو دبلوماسيا وتغطات حيلك اتيلو يركبالو نزم تصوارو ابجس انلو اوان ساعتن ايدو نابزبن منجستن ايرترا بموتوات نيرترا تسكاميت ناشغراتون صقماتون نمغبار زكايد زلو كستاتون سماعي كركباي كالن ازي كلته مخنياتاتكا نبلصقنا افوت صنوتن عقل صبتن اوديقو يركبالو أبز زحلف حدا ورح تراي حدا بعد سلطان أبال بارلما فرنسا إثيوبيا نبحرن أفدق بحرن ناب إيرترا كايدو زلا حدا جنيا من كسقاس بهوتوس دو كبلالو إذا كم زعين التكبرات نتم بحرن أفدق بحرن زي بلن هجرات أبلعلو قرباب تهجراتن حزبتاتن نخلعلو حماق أبنتات سلازخون نيشارتراتن متكلاتن ودب حبرات هجراتون سلازجهز إثيوبيا كاب تكبراتا كتب محبرسب عالم حبرت أوروبا أبلعلي إثيوبيا تغطات كايد اللوم كبل حيال ملغتات يحلفوا مباروه جزكريو زحالفة سلسة معلتات أبال كونغرس أمريكا زخونة باري كارتر سرعات بلتقنا نمايات كحبارن زباكرنا أفريكا نمهواخ بحافيشات كايد زولو منقسغاز أبلعلي حزب المنقسن إيرترا خوفتي زبلو زولو كويناتن وراراتن نربحاتات أمريكا أمايات كحبارن زباكرنا أفريكان أب حرقاتات سلزوتو تلوون نملا علم حدقنيا سلزخون أبلعل منقسي إثيوبيان عشان مرحنا يتهاجر أبي أحمدن إجران تغطاتن نخجبر ناب كونغرس نايتهاجر ندفع حساب كم زغربة أبزيناتات ناباهم أبيل نايون أغرينا نيرنا حجون أبلعل بلتقنا زقبر كم زعينة ديبلوماسيا وتغطات حي لغت إلو يركبالو تمالي منيستر قدات وتاي بولاند إثيوبيا تكايد زلا حموم منقسغاس مبحرن أفدق بحرن حادقنيا سعبينات زلويو بحرن أفدق بحرن زي بلن هجرات مس غرباب تهجرات تحبابيرن بشارتراتن متكلاتن ودب حبرات هجرات تجزين تتكامنت بحرن أفدق بحرن كو حساي خلاين كو حليفو زقبر حادقنيا منقسغاسجن نغرباب تهجراتن حزبتاتن ناب حرقاتات سلزاتو إذن إثيوبيا حادقنيا تكبرات نكالوت بحرن أفدق بحرن زي بلن هجرات حماق أبنتات سلزخون بلتسقنا كاب تكباراتو كقطب محبرسب علمكا نيثيوبيا نعيش المرحنا يتهاجر نخو خننيو ملغتات يحلفو زركب زلو بلتسقنا بحرن أفدق بحرن يلو كاب زجمر كاب محبرسب علم حيال زقنا ديبلوماسيا وتفعيت الناموتايو زركب زلو أب تاريخ إثيوبيا تراي زي فلت ديبلوماسياوي وردات سعراتن تسكيمو شلب قلما بمباليو زركب زلو وتحضران أزسي نايت هاجر منيستر قدات وجاي كالوت سبسلطان مراقبيتات نهزبن منقسن إيرتران مهواق نلعلك لتعمتات زكايرو عبود فقران فتنتاتن وردت رايو كعدمولون كيلو كبرى تغطاتلتي نابتي كالاي نوريو أقداس زعبامس النسجر تمالي أب كالاي تحست مدبات زيناتات فنكل إيري ميديا سرعات بلتقنا أب أديس أبا مفنكل منقستي كيكاد أب زتفلالي كتماتاتن قطراتن نايكل الأرمو منسيات بجملة يقففن ياسرن كمزلو أب زيناتات ناباخم أبدالنايون أغريبنيا نيرنا منات من جتاتنا كاب كتم أديس أبا يحبروا كمزلو سرعات بلتقنا لعلوت وتهدراين أزستي زوجحو تعطوت وتهدراون أزستي زركبهم مسراويتن حزبن تحبابيرهم أب أديس أبان كالوت كتماتات نايتيبيا نعبن عقرقرن كايدو ودبا كايدكم بموبال أب لعليهم تمالي سقوم تات كم زوسدن لعلوتن تعطوتن وتهدراون أزستي أب تعت قيداتيهم يركبو كم زلو حابري تالي قوملنا يركبلو أب أديس أبا لعل زخون كالوان حيال تتا وحلوة إنها تخيريو زركب زلو سرعات بلتقنا أب إثيوبيا مفنكل منقستي كم زكايد حابريتاتات كم زلو ناكالات تتو بمحبار بوليس أكالات تتا كمو سراويت نايتهاجر أب لعل تتنقغيو زركب زلو عشان مرعي إثيوبيا أبي أحمد أب زتفلالي أقاتاميتات أب إثيوبيا بمفنكل منقست بيلكا منقست مقمتال فوتهم أي كالني كبل كزارب نسمعينا
እዚ ኸኣ ካብ ዘለዎ ፍርሕን ሻውሎትን ዝተበገሰ እዩ እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ክካየድ ዝበሃል ዘሎ ፈተነ ዕልዋ መንግስቲ መራሕቱን ኣካየድቱን ወደብትን መን እዮም ክሳብ ሕጂ ስርዓት ብልጽግና ኣይገለጸን መንእስያት ኣብ ክልል ኦሮሞ ግን ንስርዓት ብልጽግናን ዕሸል መራሒ ናይቲ ሃገር ኣብይ ኣሕመድ በዓልና ኢና ናብ ስልጣን ኣምፂናዮ በዓልና ኢና ካብ ስልጣን ንኣልዩ ዝብል ጎስጓሳት ከካይዱ ቀኒዮም እዮም ኣብ ዝተፈላለየ ከተማታት ናይ ክልል ኦሮሞ እውን ኣብዚ ዝሓለፈ ቅንያት ሓያል ዝኾነ ህዝባዊ ናዕቢ ተላዒሉ ዳውን ዳውን ኣብይ ዳውን ዳውን ብልጽግና ዝብል ናዕብን ዕግርግረን ተራእዩ ነይሩ ብልጽግና ካብ ዘለዎ ፍርሕን ሻውሎትን ተበጊሶ ንመንእስያት ኣብ ትሕቲ ቁፅጥር ክእቱ ቀኒዩ ትማላ ኣማሲኻ ንላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝትን ታሕተዎት ወተሃደራውያን ኣዘዝቱን ኣብ ትሕቲ ቁፅጥር ከም ዘእተወዩ ዝሕበር ዘሎ እዚ ኸኣ እቲ ሃገር ኣብ ሓደገኛ መንገዲ ወዲቓ ትርከብ ከም ዘላ እቲ ዝበሃል ዘሎ ዕልዋ መንግስትን መፈንቅለ መንግስትን ኣብቲ ሃገር ከይካየድ ልዑል ስጋታት ተፈጢሩ ይርከብ ኣሎ ዓቢዱን ተጸሊሉን ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ብኸምዚ ዓይነት መንገዲ ክሳብ መዓስዩ ስልጣኑ ክሕሉን ከውሕስን ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ህዝቢ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ስርዓት ብልጽግና ዝነበሩ እምነት ሙሉእ ብምሉእ ጠፊኡ ዝርከብ ዘሎ ንጎደናታት ኣዲስ ኣበባ ዘብለጭልጭ ገይሩ ንህዝቢ ግን ኣብ ዝኸፈ ማሕበራዊ ቁጠባዊ ቅልውላው ኣውዲቕዎ ይርከብ ከም ዘሎ ህዝቢ መረርታቱ ክገለጽ ብተደጋጋሚ እዋናት ንዕዘቦ ኣለና ንዘሎ ምዕባለታት ምስ ዕልዋን መፈንቅለ መንግስትን ተታሒዙ ኣብ ኣዲስ ኣበባን ካልኦት ከተማታት ናይቲ ሃገር ንዝግበር ዘሎ ምንቅስቓስ ኣብ ዜናታት ናባኹም ክነቕርቦ ኢና ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰግር ምርኮኛታት ጀነራል ናይ ስርዓት ብልጽግና ኣብዚ ሕጂ እዋን ኣብ ዝለዓለ ዕብዳንዮም በፂሖም ዝርከብ ዘለው ዝሓለፈ 2 መዓልታት ኣብ ባዱላ ገመዳ ዝተዛረቡ ዘረባታት ንብዙሓት ኤርትራውያን ዘገረመን ፍሽኽ ዘበለን ፍጻሜታት ነይሩ ትማልኻ ባጫ ደበሌ ገዚኡን ሰዓቱን ተርኡን ኣኺሉ ናብ መራኸቢታት ምምጻእ ኤርትራውያን ዓያሽዮም ወደብ ዓሰብ ብሓባር ንጠቀመሉ ኢልናዮም ከጠቁሙና ኣይደለዩን ባሕርን ኣፍ ደገ ባሕርን ናቶም ናይ በይኖም ክገብሩ እዮም ዝደልዩ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ኢትዮጵያ ገደን ክትረክብ እያ ኤርትራውያን ባሕርን ኣፍ ደገ ባሕርን ንኢትዮጵያ ከይሃቡ ክነብሩ ይሓስቡ እንተደኣሃልዮም ተጋጊም ኣለዉ ኣብ ብቬትሮ ዝተሰርሐ ገዛ ኮንካ እምኒ ምውርዋር ሓደግኡ ነቲ ብቬትሮ ዝተሰርሐ ገዛ እዩ ኢትዮጵያ ብኤርትራ ክትህወኽ ኣይተፍቅድንያ ኢትዮጵያ ገድም ባሕርን ኣፍ ደገ ባሕርን ክትበፂሓ ክብል እዩ ባጫ ደበሌ ንህዝብን መንግስትን ኤርትራ ብሓባር ክዘልፍ ተሰሚዑ ዝርከብ ዘሎ ኤርትራውያን ዓያሹ ከም ዘይኮና መቸስ ልዕሌና ባጫ ደበሌ ጽቡቕ ገይሩ ይፈልጦ እዩ ኣብ በረኻታት ሳሕል ህዝባዊ ግንባር ነዚ ምርኮኛ ጀነራል ምስ ማረኾ ብረቱ ይሕዲጉ ከበሮ ሂቡ ጀለብያ ይዕጥቂኡ ኣጣቕዓን ጉጅለ ባህልን ቀይርዎ ድሕሪኡ ኣብ ዝነበረ እዋናት እውን ዝሓለፈ 5 ዓመታት ከም በዓል ባጫ ደበሌን ካልኦት ወተሃደራውያን ኣዘዝቱን ዕሸል መራሒ ናይቲ ሃገር ሳንጦኦም ጠቕሊሎም ናብ ወፃእ ሃገራት ካሃድሙ ይደናደንሉ ኣብ ዝነበሩ እዋንን ሰዓትን ሻዕብያ እዩ ነዞም ሰባት እዚኦም ከድሕኖም ክኢሉ ኣብ መንግስታውያን መራኸቢታት ናይቲ ሃገር መፅኦምን ንህዝብን መንግስትን ኤርትራ ምስጋኖም ገሊፆም እዮም ቪድዮታት ኣብ ኢድ ነፍሲ ወከፍ ኤርትራ ውሎ ሕጂ ግምጥል ኢሎም ንህዝቢ ኤርትራ ዓሻ ህዝቢ ኢሎም እዞም ክፀርፉ ክትሰምዖምን ከለኻ ዕብዳኖምን ጽላለኦምን ክሳብ ክንደይ ኣብ ጠርዚ ከም ዝበፅሐ ጥራይኻ ክትረዳእን ክትፈልጥን ትኽእል ንወደብ ዓሰብ ክንወሪና እናበለ ንዝሓለፈ 2 ዋርሕ ዝፈከረ ባጫ ደበሌ ወደብ ዓሰብ ብሓባር ናብ ንጠቀመሉ ዝብል ካልእ ኣጀንዳ የተሰጋጊሩ ዝርከብ ዘሎ ናይ ብልጽግናን ሰበስልጣናቱን ባህሪ ለክዕ ከም ነፋሒቶ ኣውዒሉ ዘይሕደር ክኸውን እንከሎ ንባጫ ደበሌ ንሕልፎ መልእኽታት እንተደኣሃልዩ እታ ኣብ ሜዳ ዝነበረት ጀለብያ ተቐሚጣ ትርከባላ ሕጂ በታ ጀለብያ ጥራይና ሸቓቕ ክነብለካ ንኽእል እዩ ናትና መልእኽታት እዚ ነቕርቦ መደባት ብቐጥታ ናብኦም ስለ ዝበፅሕ መደባትና ይከታተልዎ እዮም ኣብ ዝተፈላለየ መደባቶም ናይ ሻዕብያ ኣፈኛታት ናይ ሻዕብያ ምንጭታት እናበሉ ነቲ ነቕርቦ ዜናታት ኣብ ናቶም ዜናታት ከቕርብዎ ስለ ንዕዘብ እዚ መልእኽታት ብቐጥታ ክበፅሖም እዩ ምርኮኛታት ጀነራላት ናይ ስርዓት ብልጽግና ኣብዚ ቅንያት ዘስምዕዎ ዘለዉ ፈኽራታት ንዓናኒ ኤርትራውያን ደንበርፅ ክብለና ዝኽእል ኣይኮነን ምክንያቱ ትማሊ ብረት ሒዞም ዝወፈሩ ብረቶም ይሕዲግና መዘናግዕን ሃርምት ከበሮን ሳዕሳዕትን ጌርናዮም ስለ ዝነበርና ባጫ ደበሌ ብዛዕባ ኩናት ዝፈልጦ ዘይብሉ ጥበብ ኩናት ዝብል መፅሓፍ ክፅሕፍ ዝሓፈረ ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ከምዚ ኢሉ ተዛሪቡ ኢልና መቸስ ንዓናኒ ኤርትራውያን ሰኸፍ ዘበል ኩነታት ኣይኮነን ኣብ ሓንቲ ታሪክ ዘይብላ ሃገር ምርኮኛ ጀነራል በዓል ታሪክ ኮይኑ ክትሪኦ
كابز زحفرن زاسحقن كنتات سلازيلا كبرات تغاتاتلتي فنكل إيري ميديا نلوما أداليز نبركوك أدامايت حستا مدبات أزغت كاتاتل وطن حكومي زمسل نيرو أمنا يمشت بكال مدبات كساب نراغب سلام وسناي أبزلخمو بروخ معالت دكريو فنكل إيري ميديا